حضرت سفیان ثوری رحمت اللہ علیہ جمعات کے ناسو سوک نو کوئی راشا دا خپی دی خوگی گی لگی اگدے کر چخپی اگدے کرے توجہ مشتا اور لگ کسانی توجہ لگا سے ہم ساتے ہیں دمر اللہ نے راغلی استاس توجہ نہیں خوان نکے خپی لگ اگدے کرے جمعات لگوٹ نا آواز پہ باندے وشو اے سفیان ثوری بادشاہانو پا دربار سوک دکا سے خپی اگدوی چتا خپی اگدے کردی دی حضرت سفیان ثوری رحمت اللہ علیہ چخ پیرا غنڈے کڑے کتاب لکی دا سیرا غنڈے کڑے چلو دنیا نے پردہ اکڑا خو بیا دخ پیچا اگدے نولی دے دا سیرا غنڈے کڑے دا سبادہ با زمونگا مشرانو سنگے وس مفتی صاحبوی چرتا با یو عالم ناستو نو خلقو بے چپ شے عالم دین ناستے مفتی صاحب ناستے نو ادب دیر خوشیز دے گو رہے ادب چھ دے کنا اگا پلک شانتے وقت کے دیر سڑی تسا ملاو شی او بی ادب و تسن ملے گا الحمدللہ اہل سنت چدی دا ادب والخلق نو پا توجہ سرا ببیان انشاءاللہ اور پا شوق سرا پا من محبت سرا انشاءاللہ مخ کے وضو چھ تاسو سبحان اللہ وائے تاسو نات وائے نو انشاءاللہ دیر خوان باو کے انشاءاللہ لیکچر تو بہم راوالے کربلا میدان میں جوڑ کڑے دے ربی الاول شریف میں آشتے محرم کو تیر شوئے دے خود تاسو بنا رکھلے بہرحال مائی عزت مندو قدر مندو زما پختنو مسلمانان رونو اللہ خپل محبوب تڑیر لوئی شان ورکڑے دے سخلق بدلیلو نواڑے سخلق بسواڑے سوک بسوائی خورب قدیر زڑونو جوڑا ان کہے دے او دا محبت اللہ بخبل پکے اچھا ان کہے دے زمون پدے زڑونو کے زڑونو دیر کمزوری دے زمونگا خو زمونگا دا ایمان دے چھے اللہ دا سے مقتدخ پل زڑیو طاقت را کڑائے آ طاقت مقتب دے باندے را کڑائے چمک زڑنو تا اللہ دخ پل محبوب مینا اچھا ولیدہ زما اغا محبوب دے اللہ فرمائی ورفانا لکا ذکرک اے زما محبوبا ماستا دے پارستا ذکر اچھت کرلو یا رب سنگے جے اچھت کرلو سنگے دے پور تکڑلو تفاسیر لکی اللہ رب کریم فرمائی اے زمان محبوبہ ستا ذکر مادہ سے اچھت کرلو چسم کے خلق ما یادوی را سر بتا یادوی چ آسمان خلق ما یادوی را سر بتا یادوی چ جنت خلق ما یادوی را سر بستا یادوی ورفانا لک ذکرک کہے سایا تجھ پر ورفانا لکا ذکرک کہے سایا تجھ پر ذکر اونچا ہے اور بول ہے بالا تیرا یا رسول اللہ یا حبیب اللہ اللہ فرمائے اے زمان محبوبہ دستا ذکر ما اچھت کرلو داسے میں اچھت کرلو چپ آزان کے زیا دے گم را سارا بتیا دے گے پا اقامت کے زیا دے گم را سارا بتیا دے گے پا مزد جنازہ کی چھ زیا دے گم را سارا بتیا دے گے او چپ مزد کے پنزٹے مزیا دے گم اے زمان محبوب را سارا بتیا دے گے چتر سو پورے اے زمان